رسول الله، رسول الله، حبيب الله، حبيب الله، نبي الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئاللاھنىڭ رەھمىتىدىن قوغلانغان شەيتاننىڭ ئازدۇرۇپ كېتىشىدىن ئاللاھقا سېغىنىپ پاناھ تەلەپ قىلىمەن. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. سىلى بىزنى، پۈتۈن كائىناتنى ياراتقان، سىلى بىزنى دۇنيا ۋە ئاخىرەتلىك نىجاتلىق يولى بولغان ھەق دىنى ئىسلام دىنىغا ھىدايەت قىلغان قۇدرەتلىك رەببىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا چەكسىز ھەمدلەر بولسۇن. ئالەملەرگە رەھمەت قىلىپ ئەۋەتىلگەن ھەزرىتى مۇھەممەدۇل مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، شۇ جانابى رەسۇلۇللانىڭ ئائىلىسىگە، جانابى رەسۇلۇللا بىلەن بىرگە ھېچ نەرسىنى ئايىماي كېچە-كۈندۈز دىننى يەتكۈزۈش يولىدا جىھاد قىلغان بارلىق ساھابىلارغا، ئۇلارنىڭ يولىغا قىيامەت كۈنى قەدەر ئىزچىل ئەگىشىپ داۋاملىشىپ ماڭغان بارلىق مۇئمىن مۇسۇلمان بۇرادەرلەرگە ئاللاھنىڭ رەھمىتى ۋە سالامى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. بىز داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان جانابى رەسۇلۇللانىڭ ھايات تارىخى ھەققىدىكى رەھىقىل مەختۇم ناملىق دەرسىمىزنى داۋاملاشتۇرۇش ئۈچۈن بۈگۈن يەنە بۇ دەرسخانىدا ئولتۇرۇۋېتىپتىمىز. بىز جانابى رەسۇلۇللانىڭ ھايات تارىخىدىكى دەرسىمىزدىن بۈگۈن ئوقۇلىدىغان دەرسنىڭ تېمىسى جانابى رەسۇلۇللانىڭكى پەيغەمبەر بولۇپ ئەۋەتىلگەندىن كېيىنكى دەسلەپكى ھاياتلىرى ھەم ئەلچىلىك ۋەزىپىسىنى ئۆز ئۈستىگە ئالغان، ھەم جانابى رەسۇلۇللانىڭ ئەلچىلىك، پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى ئۆز ئۈستىگە ئالغاندىن كېيىنكى بۇ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى ئادا قىلىش ئۈچۈن ئېلىپ بارغان دەۋەت تەشۋىقاتلىرى ھەققىدە قىسقىغىنە توختىلىمىز. ھەم جانابى رەسۇلۇللانىڭ مۇشۇ 13 يىللىق مەككىدە ئېلىپ بارغان دەۋەت ھاياتى ھەققىدە توختىلىمىز. دەرسىمىزنىڭ تېمىسى ئەن-نۇبۇۋۋەتۇ ۋەد-دەۋە، ئەل-ئەھدۇل مەككىي. جانابى رەسۇلۇللانىڭ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى تاپشۇرۇپ ئېلىشى ۋە دەۋەت ئېلىپ بېرىش. جانابى رەسۇلۇللانىڭ ئېلىپ بارغان دەۋەت تەشۋىقاتىنىڭكى مەككە دەۋرىدىكى دەۋەت باسقۇچى. تەنقەسىمۇ ھاياتۇ رەسۇلىللاھى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا جانابى رەسۇلۇللانى پەيغەمبەرلىك بىلەن، ئەلچىلىك بىلەن شەرەپلەندۈرگەندىن كېيىنكى رەسۇلۇللانىڭ ھاياتى بىر-بىرىدىن تامامەن پەرقلىنىپ تۇرىدىغان ئىككى دەۋرگە بۆلۈنىدۇ. بىرىنچىسى ئەل-ئەھدۇل مەككىي، مەككە دەۋرى. مانا بۇ 13 يىلغىچە، 13 يىلدەك بولغان ھايات. ئىككىنچىسى ئەل-ئەھدۇل مەككىي. بۇ مەدىنە دەۋرى، تولۇق 10 يىللىق ھايات. يەنى ھەر بىر دەۋرنىڭكى، ھەر بىر دەۋر بىر قانچە باسقۇچلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇ بىر قانچە باسقۇچلاردىن ھەر بىر باسقۇچنىڭكى باشقا باسقۇچلاردىن پەرقلىنىپ تۇرىدىغان، ئايرىلىپ تۇرىدىغان خۇسۇسىيەتلىرى بار. مانا بۇ خۇسۇسىيەتلەر مۇشۇ ئىككى دەۋر ئارىلىقىدا ئېلىپ بېرىلغان دەۋەت، بېسىپ ئۆتكەن شارائىتلارغا ئىنچىكە نەزەر سالغاندىن كېيىن ناھايىتى روشەن، ئاشكارا ھالەتتە كۆرۈلىدۇ. بىز مەككە دەۋرىنى ئۈچ باسقۇچقا بۆلۈشىمىز مۇمكىن. بىرىنچىسى، جانابى رەسۇلۇللانىڭ يوشۇرۇن، مەخپىي دەۋەت ئېلىپ بېرىش باسقۇچى. مانا بۇ باسقۇچ 3 يىللىق ھايات. ئىككىنچىسى، جانابى رەسۇلۇللانىڭ مەككە ئەھلىنىڭ ئىچىدە دەۋەتنى ئوچۇق ئاشكارا جاكارلىغان باسقۇچى. مانا بۇ نۇبۇۋۋەتنىڭ 4-يىلىدىن باشلىنىپ، جانابى رەسۇلۇللانىڭ مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىغا قەدەر ئارىلىق بۇ مەككە ئەھلىنىڭ ئىچىدە دەۋەتنى ئوچۇق ئاشكارا ئېلان قىلىش باسقۇچى ھېسابلىنىدۇ. مانا ئۈچىنچى باسقۇچ، مەككىنىڭ سىرتىغا دەۋەتنى ئېلىپ چىقىش، دەۋەتنىڭ مەككىنىڭ سىرتىدىكى كىشىلەردە ئومۇملىشىش باسقۇچى. مانا نۇبۇۋۋەتنىڭ 10-يىلىنىڭ ئاخىرسىدىن باشلىنىپ، مۇشۇ مەدىنىگە كەلگەن ئارىلىقتىكى بولغان ھايات ۋاقىتنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەدىنە دەۋرى جانابى رەسۇلۇللانىڭ ھاياتىنىڭ ئاخىرىغىچىلىك داۋاملاشقان دەۋرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمما مەدىنە دەۋرىنىڭ باسقۇچلىرىغا كەلسەك، بۇ باسقۇچلارنىڭ تەپسىلاتى ئۆز ئورنىدا كېلىدۇ. في ظلال النبوة والرسالة. نۇبۇۋۋەت ۋە رىسالەت سايىسىدا. في غار حراء. جانابى رەسۇلۇللا ھىرا غارىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 40 ياشقا يېقىنلاشقان ۋاقتىدا جانابى رەسۇلۇللانىڭ ئويلىنىش، تەپەككۇر قىلىش ئىبادەتلىرى ئىزچىل داۋاملىشىپ مېڭىۋاتاتتى. جانابى رەسۇلۇللا بىلەن جانابى رەسۇلۇللانىڭ خەلقى ئوتتۇرىسىدىكى ئەقلىي بولغان مۇساپىلەر كېڭەيدى. جانابى رەسۇلۇللاغا يالغۇزلۇق، كىشىلەردىن ئايرىلىپ خالىي بولۇش ياخشى كۆرسىتىلدى. جانابى رەسۇلۇللا تالقاننى، سۇنى ئېلىۋېلىپ، مەككىدىن 2 مىل يىراقلىقتىكى نۇر تېغىدىكى ھىرا غارىغا بارىدۇ. وهو غار لطيف. ئۇ غار بولسىمۇ ناھايىتى يېقىملىق بولغان بىر غار ئىدى. بۇ غارنىڭ ئۇزۇنلۇقى 4 گەز كېلىدۇ. ھەم بۇ غارنىڭ توغرىسى بۇ 3 گەز ۋە تۆمۈر گەز بىلەن ھېسابلىغاندا 4 گەز كېلىدۇ. فيقيم فيه شهر رمضان. جانابى رەسۇلۇللا بۇ غاردا رامىزان ئايلىرىدا تۇراتتى. جانابى رەسۇلۇللا ئۆزىنىڭكى بۇ غاردا ئۆتكۈزگەن ۋاقتىنى ئىبادەت قىلىش ۋە ئۆزىنىڭ ئەتراپىدىكى كۆزگە كۆرۈنۈپ تۇرىدىغان ماددىي كائىنات ھەققىدە، مۇشۇ كائىناتنىڭ ئارقىسىدىكى، مۇشۇ كائىناتنى يوقتىن بار قىلغان، ئىجاد قىلغان قۇدرەتلىك بىر كۈچ ھەققىدە تەپەككۇر قىلىش ئىچىدە ئۆتكۈزەتتى. ئۇ جانابى رەسۇلۇللا، جانابى رەسۇلۇللانىڭ خەلقى ئېنىڭ ئۈستىدە بولۇۋاتقان بۇنداق تۇراقسىز شېرىك ئەقىدىلەر. بۇ ئەقىدىنىڭ ئاجىز تەسەۋۋۇرلىرىغا كۆڭلى خاتىرجەم ئەمەس ئىدى. لېكىن جانابى رەسۇلۇللانىڭ ئالدىدا بۇ يولمۇ ئېنىق ئەمەس ئىدى. يەنى روشەن، ئېنىق بولغان يول يوق ئىدى. بەلگىلەنگەن بىر پىرىنسىپمۇ يوق ئىدى. جانابى رەسۇلۇللانىڭ كۆڭلى ئارام تاپىدىغان، جانابى رەسۇلۇللانىڭ كۆڭلى خۇرسەن بولۇپ، رازى بولۇپ، مەن مۇشۇ يولدا ماڭسام، دۇنيا ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىمەن دەپ مەقسەت قىلىدىغان يولمۇ يوق ئىدى. ھەم جانابى رەسۇلۇللانىڭ كىشىلەردىن ئاشۇنداق ئۆزىنى ئايرىم، يالغۇز تۇتۇپ تۇرۇشنى، يەنى ئايرىلىپ تۇرۇشنى تاللىشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ جانابى رەسۇلۇللاغا ئورۇنلاشتۇرغان ئورۇنلاشتۇرۇشنىڭ بىر قىسمى ئىدى. ھەم جانابى رەسۇلۇللانىڭ ئاشۇ خەلقتىن، جەمئىيەتتىن ئايرىلىپ، خالىي بولۇشى، خالىي بولۇپ ئۈزۈلۈشى جانابى رەسۇلۇللانىڭ زېمىننىڭ مەشغۇلاتلىرىدىن، ھاياتنىڭ چۇقان-سۈرەنلىرىدىن، ھاياتنى مەشغۇل قىلىدىغان كىشىلەرنىڭ كىچىك بالىلارچە بولغان مەقسەت، كۆڭۈل بۆلۈشلىرىدىن ئۈزۈلۈپ تۇرۇشى، مانا بۇ جانابى رەسۇلۇللانى كۈتۈۋاتقان بۈيۈك بولغان چوڭ بىر ئىشقا تەييارلىق قىلىش ئۈچۈن بىر بۇرۇلۇش، بىر نۇقتىسى بولاتتى. بۇرۇلۇش نۇقتىسى بولۇش ئۈچۈن ئاللاھنىڭ جانابى رەسۇلۇللاغا ئورۇنلاشتۇرغان ئورۇنلاشتۇرۇشنىڭ بىر قىسمى بولدى. ئاندىن كېيىن بۇ جانابى رەسۇلۇللا بۈيۈك پەيغەمبەرلىك ۋەزىپىسىدىن ئىبارەت بۇ ئامانەتنى كۆتۈرۈش، زېمىن يۈزىنى ئۆزگەرتىش، تارىخ لىنىيە سىزىقىنى ئۆزگەرتىش ئۈچۈن تەييارلىق قىلىنىۋاتاتتى. تەييارلىنىۋاتاتتى. ئاللا ئۇ جانابى رەسۇلۇللاغا مۇشۇ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى يۈكلەشتىن 3 يىل بۇرۇن ئاشۇ جەمئىيەتتىن ئايرىلىپ تۇرۇشنى ئاللا ئورۇنلاشتۇردى. مانا بۇ جانابى رەسۇلۇللا ئاشۇ ئايرىلىش ئىچىدە بىر ئاي ۋاقىت ناھايىتى ئەركىن روھلۇق ھەرىكەت قىلىپ ماڭدى. ناھايىتى ئەركىن بولغان بىر ۋۇجۇدلۇق روھىيىتى بىلەن. ھەم مۇشۇ جانلىقلار، مۇشۇ ۋۇجۇدلۇقلارنىڭ ئارقىسىدىكى مۇشۇ يوشۇرۇن بولغان بىر غەيىبنى ئويلىناتتى. مانا ئاللا رۇخسەت قىلغان، ئىزنى قىلغان ۋاقتىدا، ئاشۇ غەيىب بىلەن مۇئامىلە قىلىش ۋاقتى كەلگەن ۋاقتىدا، مۇشۇ ۋۇجۇدلۇق ئالىمىنىڭ ئارقىسىدىكى يوشۇرۇن بىر غەيىب ھەققىدە ئويلىنىپ، ئۇ غەيىبكە قانداق مۇئامىلە قىلىش توغرىسىدا ئويلىناتتى، تەپەككۇر قىلىپ ئىزدىنەتتى. جىبرىئىل ئەلەيھىسسالام ۋەھىينى ئېلىپ چۈشىدۇ. جانابى رەسۇلۇللا 40 يىل، يەنى جانابى رەسۇلۇللا 40 ياشقا تولغان ۋاقتىدا، ئۇ 40 ياش بىر ئەرنىڭ مۇكەممەل بىر ئەر بولۇپ يېتىشنىڭكى، كامالەتكە يېتىشنىڭ دەسلەپكى بېشى مۇشۇ 40 ياشتۇر. مانا تارىخچىلار تەرىپىدىن شۇنداق دېيىلدى، بارلىق پەيغەمبەرلەر دەل مۇشۇ 40 ياشتا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلگەن. مانا نۇبۇۋۋەتنىڭ نۇرلىرى چاقناشقا، ئەتراپى ئالەملەردە كۆرۈلۈشكە باشلىدى. مانا ئاشۇنىڭ ئىچىدىن مەككىدىكى تاش رەسۇلۇللاغا سالام قىلىدۇ. ھەم مۇشۇ پەيغەمبەرلىك نۇرلىرىنىڭكى ئەتراپى دۇنيادا چاقناشقا باشلىغانلىقىنىڭ جۈملىسىدىن جانابى رەسۇلۇللا راستچىل چۈشلەرنى كۆرەتتى. جانابى رەسۇلۇللا بىرەر چۈش كۆرمەيدۇ، پەقەت كۆرسە تاڭنىڭ يورۇقىغا ئوخشاش شۇنداق ئاپئاق سۈزۈك ھالەتتە كېلەتتى. مانا ئاشۇ تەرىقىدە 6 ئاي ۋاقىت ئۆتتى. مانا پەيغەمبەرلىكنىڭكى مۇددىتى 23 يىل بولدى. مانا رەسۇلۇللانىڭ مۇشۇ 6 ئاي جەريانىدا كۆرگەن چۈشلىرى مۇشۇ پەيغەمبەرلىكنىڭكى 46 بۆلەكنىڭكى بىر بۆلىكىدۇر. ھەم جانابى رەسۇلۇللانىڭ مۇشۇ ھىرا غارىدا ئايرىلىپ تۇرغانلىق 3 يىللىق ۋاقتى رامىزان بولغان بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ رەھمەتلىرىدىن زېمىن ئەھلىگە تۆكەپ بېرىشنى خالىدى. ئاللا بۇ جانابى رەسۇلۇللانى پەيغەمبەرلىك بىلەن ھۆرمەتلىدى. ھەم بۇ جانابى رەسۇلۇللاغا جىبرىئىل ئەلەيھىسسالام قۇرئانى كەرىمدىن بىر قانچە ئايەتلەرنى ئېلىپ چۈشتى. بىز ئەمدى مۇشۇ جانابى رەسۇلۇللانىڭ پەيغەمبەرلىكىنىڭ باشلىنىشى ھەم جانابى رەسۇلۇللاغا پەيغەمبەرلىكنىڭ باشلىنىشى بىلەن مۇشۇ ۋەھىينىڭ چۈشكەن ئالاقىدار سەۋەبلىرى، دەلىللىرى ھەققىدە چوڭقۇر ئويلانغاندىن كېيىن، بىز ئاشۇ ۋەھىي چۈشكەن كۈننى مۇشۇ رامىزان ئېيىنىڭ 21-كۈنى، دۈشەنبە كۈنى كېچىلىكتە بولغانلىقىنى ئېنىق بەلگىلىشىمىز مۇمكىن. مانا بۇ ۋاقىت مىلادىيە 610-يىلى 10-ئاۋغۇست ئېيىغا توغرا كېلىدۇ. بۇ دەل بۇ قەمەرىيە ھېساباتىدا، يەنە ھىجرىيە يىلى بويىچە 40 ياشقا تولغان ۋاقىت. 40 ياش، 6 ئاي، 12 كۈن بولغان ۋاقىت. مانا ئۇ مىلادىيە شەمسىيە يىلى بويىچە قىلىپ ئېيتقاندا، 39 ياش، 3 ئاي، 20 كۈن بولىدۇ. بىز ھەمدە ئائىشەتۇ سىددىق رەزىياللاھۇ ئەنھاغا قۇلاق سالايلى. بىزگە ئۇ ئانىمىز ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇشۇ نۇبۇۋۋەتنىڭ باشلىنىش نۇقتىسى بولغان مۇشۇ ۋەقەلىكنىڭ قىسسىسىنى بىزگە رىۋايەت قىلىپ سۆزلەپ بەردى. مانا بۇ ۋەقەلىك كۇپۇرنىڭ، ئازغۇنلۇقنىڭ قاراڭغۇ زۇلمەتلىرىنى ئېچىشقا باشلىدى. ھاياتلىق ئېقىنىنى ئۆزگەرتتى. تارىخ سىزىقىنى ئۆزگەرتتى. مانا بۇ ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇنداق دەيدۇ. جانابى رەسۇلۇللاھقا باشلانغان تۇنجى ۋەھىي ئۇيقۇسىدا ياخشى چۈش كۆرۈش ئىدى. رەسۇلۇللا بىرەر چۈشنى كۆرمەيدۇ، لېكىن كۆرسە تاڭنىڭ يورۇقىغا ئوخشاش شۇنداق سۈزۈك كېلەتتى. ئاندىن كېيىن جانابى رەسۇلۇللاغا جەمئىيەتتىن ئايرىلىپ تۇرۇش، خەلقنىڭ ئىجتىمائىي ھاياتىدىن ئۆزىنى چەتكە ئېلىپ، يالغۇز، يەككە بولۇپ ياشاش ياخشى كۆرسىتىلدى. جانابى رەسۇلۇللا ھىرا غارىدا يالغۇز، خالىي بولۇپ ياشايدۇ. مانا بۇ ھىرا غارىدا مۇشۇ ئۆز ئەھلىگە قايتىپ كېلىشتىن بۇرۇن بىر قانچە كېچىلەر ئىبادەت قىلاتتى. ئاشۇ ئىبادەت قىلىش ئۈچۈن مەخسۇس ئوزۇق ئېلىۋالاتتى. يېمەك-ئىچمەك ئېلىۋالاتتى. ئاندىن كېيىن رەسۇلۇللا خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭ قېشىغا قايتىپ كېلىدۇ، يەنە شۇنىڭغا ئوخشاش يەنە ئوزۇق ئېلىۋالىدۇ. رەسۇلۇللاغا ھەق كەلگەنگە قەدەر. ئۇ رەسۇلۇللا ھىرا غارىدا ئىدى. رەسۇلۇللانىڭ قېشىغا بىر مالايىكە كەلدى. ئاندىن كېيىن دېدى جانابى رەسۇل، ئاندىن كېيىن دېدى مالايىكە، ئىقرا، ئوقۇ، دېدى. جاۋاب بېرىپ دېدىكى جانابى رەسۇلۇللا، ما ئەنە بىقارىئ، مەن ئوقۇيالمايمەن، مەن ئوقۇغۇچى ئەمەس، دېدى. دېدى جانابى رەسۇلۇللا، ئاندىن كېيىن مېنى بۇ مالايىكە تۇتتى، ئاندىن كېيىن مېنى قاتتىق سىقتى. ھەتتاكى مەن شۇنداق چارچىدىم. ئاندىن كېيىن مېنى قويۇپ بەردى. دېدى بۇ مالايىكە، ئىقرا، ئوقۇ، دېدى. دېدىم مەن، ما ئەنە بىقارىئ، مەن ئوقۇيالمايمەن، دېدىم. دېدى جانابى رەسۇلۇللا، مېنى يەنە تۇتتى، ئاندىن كېيىن مېنى ئىككىنچى قېتىم قاتتىق سىقتى، مەندىن شۇنچىلىك بىر چارچاشلار يەتتى. ئۇنىڭدىن كېيىن مېنى قويۇپ بېرىپ دېدىكى، ئىقرا، ئوقۇ، دېدى. دېدىم مەن، ما ئەنە بىقارىئ، مەن ئوقۇيالمايمەن، دېدىم. ئاندىن كېيىن مېنى تۇتتى، مېنى ئۈچىنچى قېتىم تۇتۇپ، ئۈچىنچى قېتىم قاتتىق سىقتى. ئاندىن كېيىن مېنى قويۇپ بېرىپ دېدىكى، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. سېنىڭ رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇغىن. ئۇ رەببىڭ ياراتتى. ئىنساننى ئۇيۇل قاندىن ياراتتى. سېنىڭ ئەڭ كەرەملىك بولغان رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇ. مانا بۇ بەش ئايەت كەرىمە ئارقىلىق جانابى رەسۇلۇللا پەيغەمبەر بولۇپ، بەش ئايەت كەرىمىنى ئېلىپ، ئۆزىنىڭ ئۆيىگە قايتىپ كەتتى. جانابى رەسۇلۇللانىڭ يۈرەكلىرى تىترەپ تۇردى. جانابى رەسۇلۇللا ئانىمىز خۇۋەيلىدنىڭ قىزى خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭ قېشىغا كىردى. دېدى جانابى رەسۇلۇللا، زەممىلۇنى، زەممىلۇنى. مېنى بىر نەرسە بىلەن يۆگەپ قويۇڭلار، مېنى يۆگەپ قويۇڭلار، دېدى. ئاندىن كېيىن شۇ ئۆيدە بولغان كىشىلەر جانابى رەسۇلۇللانى يۆگەپ قويدى، ھەتتاكى رەسۇلۇللادىن قورقۇنچ كەتتى. دېدى رەسۇلۇللا خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ئانىمىزغا، ما لىيە؟ ماڭا نېمە بولغاندۇ؟ دېدى. خەدىچە رەزىياللاھۇ ئەنھاغا خەۋەرنى، ھەممە ئەھۋالنى دېدى. لقد خشيت على نفسي. مەن ئۆزۈمگە سەل قورقۇپ قالدىم، ئەنسىرەپ قالدىم. دېدى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا، كەللا، ھەرگىز قورقماڭ. ئەنسىرىگۈدەك ئىش يوق. ئاللا بىلەن قەسەم، سىزنى ئاللا مەڭگۈ رەسۋا قىلمايدۇ. إنك لتصل الرحم. سىز بولسىڭىز ئۇرۇق-تۇغقاندارچىلىق مۇناسىۋەتنى ئۇلايسىز. ۋە كىشىلەرنىڭكى كۆتۈرەلمەي قالغان، كىشىلەرنىڭ قىيىنچىلىقتا قېلىپ قالغان ئېغىر يۈكلىرىنى كۆتۈرىسىز. كەسپى يوق، تۇرمۇشتىن يول تاپالمايدىغان كىشىلەرنىڭ ئۆزىگە كەسىپلەرنى ئۆگىتىپ، كەسىپكە باشلاپ قويىسىز. مېھماننى ھۆرمەتلەيسىز. ۋە ھەق يولىدا يەتكەن، ھەققە يەتكەن بارلىق ھادىسىلەرگە قارشى سىز ھەققە ياردەم بېرىسىز، دېدى. مانا بۇ جانابى رەسۇلۇللانى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ئانىمىز بىللە ئېلىپ ماڭدى. ھەتتاكى رەسۇلۇللانى مۇشۇ خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ئانىمىزنىڭ تاغىسىنىڭ ئوغلى ۋەرەقەت ئىبنى نەۋپەل ئىبنى ئەسەد ئىبنى ئابدۇل ئۇززانىڭ قېشىغا ئېلىپ كەلدى. مانا بۇ ۋەرەقە بۇ جاھىلىيەتتە نەسارا بولغان، نەسارا دىنىغا ئېتىقاد قىلىدىغان بىر ئىنسان ئىدى. ئۇ مەخسۇس كىتابلارنى ئىبرانىي تىلدا يازاتتى. ئىنجىلدىنمۇ ئاللا يېزىشنى خالىغان نەرسىلەرنى ئىبرانىي تىلى بىلەن يازغان. ھەم بۇ ۋەرەقە ناھايىتى ياشىنىپ قالغان، كۆزى كۆرمەس بولاپ قالغان قېرى بىر بوۋاي ئىدى. مانا ئۇ ۋەرەقەت ئىبنى نەۋپەلگە خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ئانىمىز دېدىكى، ئى تاغامنىڭ ئوغلى، ما قېرىندىشىڭنىڭ ئوغلىنىڭ سۆزلىرىگە قۇلاق سال. ئۇنىڭ سۆزىنى دىققەت بىلەن تىڭشاپ، بۇنىڭغا قارىتا جاۋاب بەر. دېدى جانابى رەسۇلۇللاغا ۋەرەقە، ئى قېرىندىشىمنىڭ ئوغلى، مازا تەرا، نېمىلەرنى كۆردىڭىز؟ فأخبره رسول الله صلى الله عليه وسلم خبر ما رأى، فقال له ورقة. ئۇ ۋەرەقەت ئىبنى نەۋپەلگە جانابى رەسۇلۇللا كۆرگەن ئەھۋالنىڭ ھەممىسىنى دەپ بەردى. رەسۇلۇللاغا ۋەرەقە دېدىكى، هذا الناموس الذي نزله الله على موسى. مانا مۇشۇ بىر قانۇنىيەتكە چۈشۈردى ئاللا تائالا. ئۇ قانۇنىيەتنى مۇسا ئەلەيھىسسالامغا چۈشۈرگەن قانۇنىيەت. يا ليتني فيها جزعا. ۋاي ئىسىت، مەن ساڭا مۇشۇ پەيغەمبەرلىك كەلگەن مۇشۇ ۋاقتىدا مەن بىر ياپياش قىرانلىق ھالىتىمدە بولغان بولسام بوپتىكەن. ليتني أكون، ئۈمىدكى مەن ھايات بولغان بولسام، سېنى سېنىڭ خەلقىڭ يۇرتتىن قوغلاپ چىقارغان ۋاقتىدا، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، أو مخرجيهم. مېنى ئۇلار تېخى يۇرتۇمدىنمۇ قوغلاپ چىقىرامدۇ؟ دېدى ۋەرەقەت ئىبنى نەۋپەل، نەئەم، شۇنداق. لم يأت رجل قط بمثل ما جئت به إلا عودي. بىر ئادەم ھەرگىز سەن ئەپ كەلگەن بۇنداق ۋەھىينىڭكى، بۇنداق پەيغەمبەرلىكنىڭ ئوخشىشى بىلەن كېلىپ باقمىدى، لېكىن كەلسە، إلا عودي. دۈشمەن تۇتۇلدى. ئەگەر مېنى سېنىڭ كۈنۈڭ تاپقان بولسا ئىدى، مەن ساڭا زور ياردەم بەرگەن بولاتتىم. ثم لم ينشب، ئاندىن كېيىن ئۇزۇن قالماي ۋەرەقە ئۆلۈپ كەتتى، ۋەھىي بىر مەزگىل ئۈزۈلۈپ قالدى. فترة الوحي. ئەمدى جانابى رەسۇلۇللاغا مۇشۇ ئىقرا بىسمىدىن ئىبارەت، مۇشۇ ئىقرا بىسمى سۈرىسىنىڭكى بېشىدىكى بەش ئايەت چۈشكەندىن كېيىن ۋەھىي ئازراق مەزگىل ئۈزۈلۈپ قالدى. ئەمما ۋەھىينىڭ ئۈزۈلۈپ قالغان مۇددەت ۋاقتىغا كەلسەك، بۇ توغرىسىدا ئالىملار تەرىپىدىن بىر قانچە سۆزگە ئاساسەن ئوخشىمىغان قاراشلار بولۇپ كەلدى. يەنى مېنىڭچە ئەڭ توغرا بولغان قاراش، بۇ ۋەھىينىڭ ئۈزۈلۈپ قېلىشى بىر قانچە كۈنلەر بولغان. ئىبن سەئد، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن مۇشۇ بىر قانچە كۈن ۋەھىينىڭ ئۈزۈلۈپ قالغانلىقىنى ئىپادىلەپ بېرىدىغان بىر رىۋايەتلەرنى رىۋايەت قىلغان. ئەمما ئەڭ مەشھۇر بولغان رىۋايەتلەر 3 يىل، 2.5 يىل ۋەھىي ئۈزۈلۈپ قالدى دەپ، بۇ رىۋايەتلەرنىڭ ئىچىدە، ھەدىس كىتابلارنىڭ ئىچىدە شۇ مەشھۇر، بۇ ئانچە توغرا ئەمەس. توغرا بولغان رىۋايەت ئەمەس. وقد ظهر لي شيء غريب بعد إدارة النظر في الروايات وفي أقوال أهل العلم. ماڭا مۇشۇ ئەھلى ئىلىملەرنىڭ سۆزلىرىگە ھەم مۇشۇ ۋەھىينىڭ ئۈزۈلۈپ قېلىش ھەققىدە كەلگەن رىۋايەتلەرگە چوڭقۇر نەزەر تاشلىغاندىن كېيىن، ئاجايىپ غەلىتە بولغان بىر نەرسىلەر ئاشكارا بولۇپ كۆرۈلدى. مەن بۇنىڭغا ئۇ تارىخچىلاردىن ئېتىراز بىلدۈرىدىغان بىرەر شەخس بار دەپ قارىمايمەن. ئۇ بولسىمۇ چوقۇم جانابى رەسۇلۇللا ھىرا غارىدا بىر ئاي يالغۇز تۇراتتى دېگەننى ئىپادىلەپ بېرىدىغان سۆزلەر، رىۋايەتلەر بار. ئۇ بولسىمۇ ھەر يىلدا رامىزان ئېيىدا تۇراتتى. ئاشۇ بولسىمۇ نۇبۇۋۋەتتىن بۇرۇن 3 يىل بولغان. چوقۇم نۇبۇۋۋەت يىلى بۇ ئاشۇ 3 يىلنىڭ ئەڭ ئاخىرقى ۋاقتى بولدى. چوقۇم جانابى رەسۇلۇللا ئۆزىنىڭكى ھىرا غارىدا تۇرغان ۋاقتىنى رامىزان ئېيىنىڭ تامام بولۇشى بىلەن تولۇقلىغان. مانا مۇشۇ جانابى رەسۇلۇللا رامىزان ئېيىنىڭ تولۇقلىشى بىلەن، ھىرا تولۇق بولۇشى بىلەن، مۇشۇ ھىرا غارىدىكى تۇرغان ۋاقتىنى تولۇق قىلغاندىن كېيىن، ھىرا غارىدا ئەتىگەن سەھەردە شەۋۋال ئېيىنىڭ تۇنجى كۈنى چۈشىدۇ ۋەھىي، ۋەھىي چۈشىدۇ. رەسۇلۇللا ئۆزىنىڭ ئۆيىگە قايتىپ كېلىدۇ. مانا سەھىھ مۇسلىم، سەھىھ بۇخارىدىن ئىبارەت مۇشۇ ئىككى سەھىھ كىتابتا، سەھىھ ھەدىس توپلىمىدىكى رىۋايەتلەردىكى نەسلەر، تېكىستلەر شۇنىڭغا كەلدىكى، جانابى رەسۇلۇللاغا ۋەھىي ئۈزۈلۈپ قالغاندىن كېيىن چۈشكەن ۋەھىي پەقەت چۈشتى. ھالبۇكى، جانابى رەسۇلۇللا ئۆزىنىڭكى رامىزان ئېيىدىكى رامىزان ئېيىنى تولۇقلاش بىلەن شۇ رامىزان ئېيىدا ھىرا غارىدا تۇرۇش ۋاقتىنى تولۇقلاپ بولغاندىن كېيىن ئۆزىنىڭ ئۆيىگە قايتىپ كەتكەن، دەپ شۇ رىۋايەتلەر كېلىدۇ. دەيمەن، بۇ سەھىھەينىدە كەلگەن رىۋايەت شۇنى ئىپادىلەپ بېرىدۇ. جانابى رەسۇلۇللاغا چۈشكەن ۋەھىي، ۋەھىي ئۈزۈلۈپ قالغاندىن كېيىن پەقەت چۈشتى بۇ. مۇشۇ نۇبۇۋۋەت بىلەن، ۋەھىي بىلەن شەرەپكە ئىگە بولغان مۇشۇ رامىزان ئېيىنىڭ ئاخىرسىدىن كېيىن شەۋۋال ئېيىنىڭ دەسلەپكى كۈنىدە چۈشتى. چۈنكى ئۇ بولسىمۇ جانابى رەسۇلۇللانىڭ ھىرا غارىدا تۇرغان ۋاقتىنىڭكى ئەڭ ئاخىرسى ئىدى. ئەمدى ۋەھىينىڭ چۈشۈشىنىڭ تۇنجى ۋاقتى رامىزان ئېيىنىڭ 21-كۈنى، دۈشەنبە كۈنى كېچىلىكتە بولغانلىقى مۇقىم بولدى. مانا بۇ شۇنى كۆرسىتىپ بېرىدۇ، ۋەھىينىڭ ئۈزۈلۈپ قېلىشى 10 كۈن بولغان دېگەننى كۆرسىتىپ بېرىدۇ. ۋەھىي 10 كۈندىن كېيىن نۇبۇۋۋەتنىڭ دەسلەپكى يىلى شەۋۋال ئېيىنىڭ تۇنجى بىرىنچى كۈنى پەيشەنبە كۈنى ئەتىگەن سەھەردە چۈشكەن. مانا بۇ دەل رامىزان ئېيىنىڭ ئەڭ ئاخىرقى 10 كۈنىنى مۇشۇ مەسچىتلەردە ئېتىكاپتا ئولتۇرۇش، ئايرىم خالىي ئولتۇرۇش بىلەن خاسلاشتۇرۇشتىكى سىر بولۇشى مۇمكىن. ھەم شەۋۋال ئېيىنىڭ بىرىنچى كۈنىنى مۇسۇلمانلارنىڭ ئەڭ بەختلىك، خۇشاللىق بولغان بىر ھېيت، بايرام كۈنىگە خاسلاشتۇرۇشتىكى ھېكمەت سىر بولۇشى مۇمكىن. قالغىنىغا ئاللا ئالىمدۇر. جانابى رەسۇلۇللا ۋەھىي ئۈزۈلۈپ قالغان كۈنلەردە جانابى رەسۇلۇللاغا ھەيرەت، يەنى داڭ قېتىش، ھەيران قېلىشلار توغرا بولغان ناھايىتى غەمكىن، ئىچى پۇشۇق ھالەتتە داۋاملاشتى. چوقۇم ئىمام بۇخارى ئەت-تەبىر ناملىق كىتابتا مۇنداق بىر ھەدىسنى رىۋايەت قىلغان. مانا بۇ رىۋايەتنىڭ تېكىستى تۆۋەندىكىچە. ۋەھىي ئۈزۈلۈپ قالغان مەزگىل جانابى رەسۇلۇللانىڭ ناھايىتى قايغۇرغان، ئىچى پۇشقان مەزگىلىدۇر. بىزگە يەتكەن مەلۇمات خەۋەرلەردە ناھايىتى قاتتىق قايغۇردى. جانابى رەسۇلۇللا شۇ قايغۇرغانلىقتىن نەچچە قېتىم مۇشۇ تاغنىڭ ئۈستىدىن ئۆزىنى تاشلىۋېلىش ئۈچۈن كەلگەنلىك مەلۇماتلىرى، خەۋەرلىرى يەتتى. جانابى رەسۇلۇللا تاغنىڭ چوققىسىغا كەلگەن ۋاقتىدىلا، ئۆزىنى تاغدىن تاشلاش ئۈچۈن تاغنىڭ چوققىسىغا كەلگەندە، بۇ جانابى رەسۇلۇللاغا جىبرىئىل ئەلەيھىسسالام كۆز ئالدىدا كۆرۈنۈپ تۇردى. دېدى جىبرىئىل: ئى مۇھەممەد، إنك رسول الله حقا. چوقۇم سەن ئاللاھنىڭ ھەقىقىي پەيغەمبىرى. ئاندىن كېيىن ئۇنىڭغا جانابى رەسۇلۇللانىڭ كۆڭلى سەل جايىغا چۈشىدۇ، جانابى رەسۇلۇللانىڭ كۆڭلى سەل ئارام تاپىدۇ. ئاندىن كېيىن رەسۇلۇللا ئۆزىنىڭ ئۆيىگە قايتىپ كېلىدۇ. رەسۇلۇللاغا ۋەھىينىڭ ئۈزۈلۈپ قېلىشى ئۇزۇن بولغانسېرى، يەنە ئەتىسىگە يەنە شۇنىڭغا ئوخشاش تاغنىڭ چوققىسىغا كېلىدۇ. رەسۇلۇللا تاغنىڭ چوققىسىغا كەلگەن ۋاقتىدىلا جانابى رەسۇلۇللاغا جىبرىئىل ئەلەيھىسسالام كۆرۈلىدۇ. ئاندىن كېيىن دېدى جىبرىئىل ئەلەيھىسسالام، رەسۇلۇللاھقا يەنە شۇ سۆزنىڭ ئوخشىشىنى دېدى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاياغلىشىدۇ. ئاللا ھەممىمىزنى مۇشۇ جانابى رەسۇلۇللانىڭ ھايات تارىخىدىن مەنپەئەتلىنىش ھەم جانابى رەسۇلۇللانىڭ ھاياتىنى ئۈلگە قىلىپ مېڭىشقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن.